پا کنگا، لاڑی سہراب جوڑی کنگا، شاعر بہاول دمبیرو گوری ہے۔ اے سن 2021 سال ہے، 11 مہینہ، 20 تاریخ کا بیگنا خاص کر محفل بھی ہے۔ علاقہ شارگا، شارگا، شاعر بہاول ہوتا کا خاص کر محفل بھی ہے۔ دستانا خاص کر فرمائش ہے دوستانی، توری امام زادہ فرمائش ہے، بازار باز، جلے مری فرمائش ہے، محمد گلے فرمائش ہے، نواز خان فرمائش ہے، گل دین فرمائش ہے، ننگے مری فرمائش ہے، لاڑی گلے فرمائش ہے، ہزار خان فرمائش ہے، جلالی فرمائش ہے، سیف فرمائش ہے، بازار باز، میخو فرمائش ہے، دبئی فرمائش ہے، زری انور فرمائش ہے، بازار باز۔ ہیں؟ سوری عبدالکریم فرمائش ہے، بازار باز۔ اسماعیل دبئی فرمائش ہے، اسپیشل مید لکے کوڑے سلامتی۔ سوری ولی فرمائش ہے۔ اور نوران کراچی فرمائش ہے۔ اور ایک سوری علاؤالدین فرمائش ہے۔ ارجن شیرانی فرمائش ہے، عبداللہ شیرانی فرمائش ہے، بازار باز۔ دو زندے فرمائش ہے، بازار باز۔ شیرو فرمائش ہے۔ تیگل فرمائش ہے، یاسین فرمائش ہے۔ شاعر ہزار خان فرمائش ہے، میں طرفا بازار باز۔ کولو فرمائش ہے، تاولا مندانی بازار باز۔ شاعر ساز فرمائش ہے، میں طرفا سوری سلیمہ فرمائش ہے، بازار باز، کولو شاہ۔ جنگو شاہ جمع فرمائش ہے، بازار باز، غنی شاہ جمع فرمائش ہے، ہفتہ شیرانی فرمائش ہے، اکبر کنگرانی فرمائش ہے، بازار باز، زنگ تا بس اللہ خوش۔